السلام عليكم. اذا شكرا للجميع من علق تعليق جميل. اعجبني جدا بعض التعليقات، اعجبتني كثيرا، ولذلك انا اضع اليوم مونكاي جورنال، الجزء الثاني لمونكاي جورنال. لقد توقفنا الخطرة اللي فاتت المرة السابقة عند compréhension de l'écrit. فقط أنوه لأمر، أن في compréhension de l'écrit نسيت أن أضع compétence visée. هذه compétence visée بمعنى الكفاءة المستهدفة، كما يضعونها في العربية كفاءة مستهدفة. compréhension de l'écrit يمكن لك أن تضع compétence visée amener l'élève، معناه ماذا تريد من تلقين التلميذ، ماذا تريد أن تلقن التلميذ. amener l'élève par exemple à connaître le plan، بمعنى مخطط، le plan d'un texte explicatif. par exemple هذه في le première année secondaire. إذن déroulement de la séquence كما قلت المرة اللي السابقة، أن يوجد بروجي، ومن بعد بروجي مقسم إلى دي سيكونس. للتي قالت لي بأنها لم تجد من ينصحها، دائما الأستاذ الجديد لا يجد من ينصحه حتى يصبح قديم ويعتمد على نفسه. لذلك أنا أقدم هذه المساعدات، وكل من يلزمه لي فيش بيداغوجيك جو سوي لا، سلمون يكتب في الكومنتير الشيء الذي ينقصه. إذا لا سيكونس تنقسم إلى لي سيونس. ما هو المتحكم في لي سيونس؟ هو ديغولمون دو لا سيكونس. هذا الديغولمون دو لا سيكونس يعطيه المفتش، يقدمه لنا سواء المفتش أو الأستاذ الرئيسي. مثلا déroulement de la séquence، لدينا أعطيكم déroulement de la séquence الذي هو عندي. لدينا إذن présentation de la séquence بمعنى تقديم la séquence. après لدينا explication، ليست حصة هذه، l'explication et présentation مع بعض. إذا رقم 2 يصبح expression orale، تعبير شفهي expression orale. بعدها لدينا 3 compréhension de l'écrit. فيما يتعلق ب compréhension de l'écrit يمكن أن تتجاوز 3 حصص، لأن في compréhension كما شاهدتم في الفيديو السابق يوجد le paratexte، après l'étude des hypothèses de sens, après il y a l'analyse du texte بمعنى l'intérieur du texte. Quatrième c'est expression écrite. بعدها l'expression écrite لدينا numéro 5 lexique. après لدينا 6 syntaxe. أنا أقدم لكم ما هو عندي. بعدها l'expression écrite تعود إلى هنا expression écrite. بعد ذلك يوجد numéro 8 séance d'élargissement، وسوف نتكلم عن كل séance إن شاء الله. 9 remédiation، وبعدها تنتهي لا séquence لتنتقل إلى séquence أخرى. إذا لقد توقفنا عند la compréhension de l'écrit. سوف أتكلم الآن عن expression écrite. بما أنك قد كتبت سابقا بروجي، ما هو كتبته بمعنى en détail، voilà c'est pas la peine تكتبه maintenant، mais l'objet d'étude هو أهم ما في البروجي، لذلك تكتبه. par exemple la vulgarisation pour les premières années S،
et ces lettres, la même chose. Après, on a séquence 1, séance, l'expression écrite ou bien orale, comme vous voulez. Après, on a هنا مور لا séance تكتب compétence visée. يوجد بعض المفتشين يطالب الأستاذ بأن يكتب لا compétence visée في لا fiche didactique. إذا يكتبها في لا fiche didactique. لمن سألتني كيف نكتب لا compétence visée أو bien l'objet didactique. هي في السابق كنا نتعامل بلوبجي ديداكتيك، ولكن كما درسنا في الديداكتيك يوجد لابروش بار كومبيتونس، المقاربة بالكفاءات. لذلك الآن تعتمد لا كومبيتونس فيزي. باغ اكزومبل هنايا ليكسبريسيون écrite. باغ اكزومبل entraîner l'élève à écrire. هذه هي l'objectif، بمعنى ماذا تريد من الإليف à écrire. وهنا في l'expression écrite تقدم des exercices تساعد الإليف على الكتابة. par exemple remplissez le vide ou bien complétez. تكتب عنوان l'exercice هو complétez le passage. par exemple عطيتها un sujet كتبها تكتب le sujet. مثلا غدا لديك، نفرض مثلا أنه غدا لديك حصة أيضا وهي لافيت. تكتب مثلا هنا لا دات وهنا ساعة ولافيت باغ اكزومبل دو لا عيد أو شيء من هذا القبيل. نكتفي بهذا القدر ونجعل بين كلمة لافيت مسك الختام لنرى فيديو آخر إن شاء الله. شكرا لكم.